ابوبڪر سان وفا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. عمر مٿان سر فدا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. ابوبڪر سان وفا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. عمر مٿان سر فدا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. نبي به راضي خدا به راضي. نبيء جي نيڻن جو نور آهي، مڃيندو سچ باشعور آهي. نبيء جي نيڻن جو نور آهي، نبيء جي نيڻن جو نور آهي، مڃيندو سچ باشعور آهي. اسان جو عثمان ها ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. عمر مٿان سر فدا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. علي ولي آ ولي علي آ، علي جي سنگت سڄي ڀلي آ. علي ولي آ ولي علي آ، علي ولي آ ولي علي آ، علي جي سنگت سڄي ڀلي آ. علي سندي اقتدا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. عمر مٿان سر فدا ڪندڙ سان نبي به راضي خدا به راضي. تقبل منا انك انت السميع العليم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الابرار يا عزيز يا غفار يا رب العالمين يا اله العالمين اسان سڀني جي حاضري کي قبول فرما منهنجا الله اسان ۾ جيڪي مريض آهن انهن کي شفا ڪامله عاجل عطا فرما يا الله اسان ۾ جيڪي ضرورت مند آهن انهن جون جائز ضرورتون پوريون ڪرڻ فرما يا الله اسان جا جيڪي وڏڙا مرد عورتون ننڍا جوان پوڙها جيڪي فوت ٿي ويا آهن رمضان جي صدقي الله انهن جي قبرن جي مٿان رحمت جي مينهن نازل فرما يا الله انهن جي بخشش جو اعلان فرما يا الله انهن کي جنت الفردوس ۾ جڳهه ڏيڻ فرما يا الله اسان کي رمضان جي احترام جي توفيق عطا فرما يا الله جن روزا رکيا انهن کي قبول فرما جن نه رکيا آهن انهن کي توفيق ڏيڻ فرما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الابرار يا عزيز يا غفار يا رب العالمين. هتان جيڪي پاڙي جا خصوصا ڀائو سميع نالو عبدالسميع الله تعالي ان جي مغفرت فرما يا الله ان جي قبر جي مٿان ڪروڙا رحم جا مينهن نازل فرما جماعتي هيو مسجد جي پاڙي جو الله ان کي رمضان جي صدقي ان جي حال رحم فرما ان جي قبر تي رحمت جو مينهن نازل فرما صلي الله تعالي علي خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتک يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.